او بے ایمان آدمی، بے ایمان آدمی، 4 گھنٹے جو تھی ڳئے تیکوں میں اسے ہک قلعے دے وچ چھوڑ کے ڳیا، 4 گھنٹیاں دے وچ ہک قلعہ تاں اڄ تک ہلاں تاں نہیں وایا۔ میں میرے خیال ہے گھر رہ وینا تے توں پچھوں بات ہی نہیں ہے، خالی ٹائم بݨینا تیں۔ او لالا، گرم نہ تھی، گرم نہ تھی، توں گھر ونڄ کوئی ٹھڈی بوتل پاݨی دی نہ پیاݨ، میں پچھوں کم چھکینا۔ ہاں، ٹھیک، ہاں۔ بے فکر تھی، کوئی ٹینشن نہ گھن۔ میں پاݨی گھدی آنا، توں کم کوں لالا چھک۔ اوکے، بے فکر تھی۔ میں آیا۔ ہک منٹ لالا، آسرا کریں، پاݨی تیݙا آ ڳئے، میں اتھے رکھیندا پیاں، پاݨی پی، میں ݙیکھاں وا قطرہ پچھوں ہلاں تے ٻاہساں۔ او لالا، توں کیوں ہلاں تے ٻاہنا ہے؟ کیوں چنتا کرنا ہے؟ توں ہک کم کریں، گھر لڳا ونڄ، کوئی گرم گرم چاہ دا تھرموس نپ آ یار۔ چاہ گھن آواں؟ چاہ گھن۔ ایوا میں پاݨی اتھے رکھیندا پیاں۔ رکھ، رکھ، چوکا، بے فکر تھی مارا۔ توں جلدی کر قطرو۔ میں پاݨی گھدی آنا، تاں تساں شنا پیلو کم جوڑی ٻیٹھے نو، بھئی جنہیں آیا تاں گھت ݙیساں۔ او ݙیکھ لالا قطرہ، بریک مار، چاہ میں تیݙی گھن آیا۔ یار، چاہ تاں بوتل اچ پائی تیں، گھر تھرموس کونا نے؟ لالا، کل تائیں تاں تھرموس ہئی، بابے کوڑ اچ آ کے واوݨا اماں کوں مارے تے ترٹ ڳئے۔ او یار، ہک بھلا کر یار، میری تاں سگریٹ کݙوکݨی کھٹی ہتی ہے یار، سگریٹ دی ڈبی نپ آݨ۔ ایہ جیڑھیاں ڳلاں ہن قطرہ، جھٹ ٹریکٹر تے کھلار تے تھوڑی جئی ٻہہ کے سوچ تے وت میکوں ݙسا، میں کٹھی ہر شے آݨا، جیلے جو سائیں ݙیہدے پئی ہݨ آ وڑے زمین اچ واڑا ہے، کوئی نہ کوئی میکوں کم گھت ݙینے، کملا تاں نہیں میکوں سمجھی اتا۔ یار، آخری میرا سودا ایہ نپ آݨ، میں کم کوں چھکینا پیا۔ یار، توں کم کوں کیسے چھکینا؟ جیلے میں زمین اچ وڑدا تاں توں میکوں کوئی نہ کوئی کم گھت ݙینے۔ کملا تاں نہیں، اس کوں اتھی کھلار چا تے ساریاں ڳلاں سوچ، گیش کے جاننی ہے، میں ساری گھدی آساں۔ میکوں کہیں پرچی تے لکھ ݙے۔ کݙاہیں آہدے چاہ گھن آ، کݙاہیں آہدے بوتل گھن آ، کݙاہیں آہدے سگریٹ گھن آ۔ بس ہݨ ایہ سگریٹ آݨ ڳئے نا۔ ہاں، سگریٹ والی ڈبی نپ آ۔ ہاں، وت ایہ جے میں تھائیں کھلائیں، سوچ گھن، جیش جیش آݨی میں ساری چائی آݨیساں۔ با میں کم کوں چھکینا، توں ایہ نپ آݨ سگریٹ۔ میں گھدی آنا۔ ہک نہ آوے نا، اسے کوں بھڄینا، میں تاں میکوں کملا بݨائی کھلا ہے۔ اوکا جو جنہیں وڑداں تے آہدے فلاݨی شے گھدی آ تے فلاݨی شے گھدی آ، بھئی زمین ہی کھلا ہویا تے میکوں کم کرݨا پوسی، 3 یار بھئی لڳے سی تے پچھوں کم کوں چھکی رکھیساں۔ اڳوں لینا ہی چنجاں وت ہے لالا او۔ ایہ ݙیکھا قطرہ تلے لاویں نا۔ یار، تیں جو اڄ تک 4 گھنٹیاں دے وچ ہک قلعہ زمین تے نہیں وایا، چھی دفعہ توں میں توں ہر شے مانگیں، یا کھاوݨ پیوݨ کݨ اتھے آئیں، یار، کی کرینے توں میکوں کملا بݨائی تیں، جیلے میں زمین وچ وڑداں تاں توں میرے تے کم گھت ݙینے بھئی فلاݨی شے گھدی آ۔ میں جیلے تیرے سر تے ٻہوݨ لڳداں تاں توں آہدے فلاݨی شے گھدی آ۔ پچھوں توں اپݨی مرضی کریندا رہنے۔ اڄ تک 2 گھنٹے تھئن، میں تاں قلعہ جھری ٹوݨ آلا یار۔ ݙو، اللہ، میں تیکوں کتنے وڄے تے چھوڑا؟ میں تیکوں 9 وڄے تے چھوڑ ڳیا، اڄ تک کتھے ہل ہی کونی لڳا۔ 9 توں چا کے 1 تک ݙیکھ کتنا ٹائم بݨدے۔ یار، اللہ دا بندہ، 3-4 گھنٹے دے وچ میں پورا میاں والی واہ سٹا ہویا، تیں ہک قلعہ زمین دا نہیں وایا۔ یار، وت میں ہݨ کی کراں؟ توں شنا ایاں کر نا، ایہ چاہ پی تے، سگریٹاں پی تے، بوتلاں پی تے نکلݨ والی کر اتھوں، توں خوامخواہ میکوں خراب کریں۔ جیڑھا ٹائم لائی کھلا، پیسے تے ݙے۔ پیسے ݙے تے لڳدا، میں جیلے مچھرومی تے سدھی جئی ڳالھ ہے، میں منجل نکلو تے میں گھوسا مرومی تو ساکھ والی بینٹری ڈنگی کر سٹاں۔ اڳوں تو وت ہٹ ہݨ۔ اڳوں شڳوں والی ڳالھ کونی ہے، تیرے تے جرمانہ، اس کوں ریورس تے گھر کھڑ۔